ای سفرده‌یم، سفریمی وورمامیشام باشا هله، آیرین آلیم باشا هله. آرزولاریم، امللریم، چوخون بؤیویوب داشا هله، چوخون بؤیویوب داشا هله، دردین آلیم. آی قیز گئتمه، اینجه بئلیم، سنه قوربان شیرین دیلیم، سنه قوربان شیرین دیلیم. سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه باغداد دوبیتی هاواسینین آموزشینه باشلاییرام. بو هاوادا کؤکوموز فا کؤکودور. منیم سازیمین کؤکو، آلت سیملریمیز. اوست سیملر. و اورتا سیملر. اول بؤلومون چالغیسینی چالیم، سونرا کئچک آموزشه. بو چالغیسی ایدی. کئچک ایندی آموزشینه. اول قدمیمیز، اول میزانیمیز بیر قدمدیر. در واقع سکوت اولور، ایکی قدمی، میزانیمیز اوچ دؤرددور. ایکی قدمی سکوت اولور، اوچونجوسو قدمی بو حالتده‌دیر. فا، می، ره. فادا راست مضرابدیر، می، ره به صورت دارامادیر. فا اوچونجو بارماقلا ووروروق، توتوروق بو حالتده. می، ره به صورت داراما. می‌یی آلت سیمله توتموشوق، ره‌یی.